ایک صحابی اٹھیا انہیں عرض کی تھی یا رسول اللہ یہ تو دسو جنت وچ اللہ پاک سانوں کھان واسطے پہلی چیز کیڑی دے گا؟ جنت وچ جدوں اساں بڑھاں گے تے سانوں کھان واسطے پہلی چیز اللہ پاک اگوں حضور نے نہیں فرمایا ذرا چپ کر کے بہو کیڑیاں گلاں پوچھدے ہو میرے کول کوئی جدوں جاواں گے تے دیکھ لواں گے یہ کوئی قیامت تھوڑی قائم ہوئی ہے قیامت قائم ہوئے گی نیکیاں بدیاں تلن گیاں جنتیاں دا اعلان ہوئے گا پھر اسی اندر جاواں گے پھر ویکھو اللہ کی دیندا تو جو کچھ دے گا وہ کھا لواں گے رل کے تسی بھی تے میں بھی ہن کیوں پوچھدے ہو؟ آمنہ کے لال نے 1450 سال پہلے مدینے کی دھرتی پہ مسجد نبوی میں اپنے ممبر پر بیٹھ کر اس صحابی کا کلام سنا اور ایک سیکنڈ کھڑی پہ کتنا ہوتا ہے ٹک ٹک انہوں آدھے سیکنڈ ٹک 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 انہوں نے کیا کہتے ہیں سیکنڈز ٹک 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 ہے ایک ہی ہوا ایک ٹک جتنی دیر بھی نہیں لائی سیکنڈ جتنی دیر بھی نہیں لائی بخاری کی حدیث ہے ابو ہریرہ راوی ہے کہ پوچھنے والے نے پوچھا ہے اتھے کی کھان واسطے سانوں رب دے گا پہلی بار جدوں جنت وچ اندر وڑاں گے ٹک ٹک جتنی دیر بھی نہیں لائی فرمایا اولو طامن فی الجنہ وہ پہلا کھانا جو جنت میں میرا رب تم کو کھانے کو دے گا عبد الحوت وہ مچھلی کا تلا ہوا جگر ہے جس کا علم یہ ہے اس کو تم ناپ سکتے ہو اس کے بارے میں تم جان سکتے ہو چپ کر کے درود پڑھے جاؤ اور مصطفیٰ کی سنت پر عمل کیے جاؤ تاکہ مصطفیٰ کا رب تمہیں اپنی رحمت سے قیامت کے دن جنت عطا فرما دے ایسا نہ کرو اور موسیٰ پاک کہہ رہے ہیں میں دکھاؤ میرے مولا درجہ کیا ہے محمد عربی کا اگو جواب سنو انکا لن تطیقا ذالک اے موسیٰ تجھ میں ہرگز طاقت ہی نہیں کہ تو میرے محمد کا درجہ دیکھ سکے یہ مولوی صاحب نہیں ہے یہ موسیٰ پاک اور یہ نبی ہے اونچا بولیں یہ کیا ہے تو ان کی طاقت کتنی ہے کیا ان میں طاقت بنی کیا موسیٰ پاک میں طاقت نہیں بنی کہ اللہ پاک فرما رہا ہے انکا لن تطیق ذالک تو میرے محمد کا درجہ نہیں دیکھ سکتا تجھ میں طاقت نہیں ہے کیا واقعہ طاقت نہیں ہے صرف درجہ محمد دیکھنے کی طاقت نہیں یا طاقت ہی نہیں ایک باری پھر سنو کیا محمد عربی کا درجہ دیکھنے کی طاقت نہیں یا طاقت ہی نہیں طاقت تو اتنی ہے کہ اللہ نے جب اسرائیل کو اسی نبی کے پاس بھیجا موسیٰ کے پاس جا اور جا کر موسیٰ کی روح قبض کر کے لیا تو جب موسیٰ کے پاس پہنچے گے اسرائیل علیہ السلام ملک الموت روح کڈن والا فرشتہ جب اس نبی کے پاس آیا انہاں کہا وہ کدھر آئے کون ہے انہاں کہا روح کڈن لگا ایک چنڈ کھچ کے دیتی ایسا دفڑ مارا کہ حضرت اسرائیل دی اکھ شریف نکل گئی چنڈ بھی موسیٰ پاک ماری اکھ اسرائیل دی نکلی تو لے کے اکھ تلی تے رکھ کے انج اڈے اسرائیل کہ پیچھے مت گیا نہیں سدھے عرش دے کول پہنچے تو اللہ نو جا کے عرض کیتا الہنا ارسلتنی الہ رجل لا یرید الموت اس واری تو مینوں ایسے بندے کول بھیجیا روح کڈن واسطے جدا فوت ہون دا کوئی پروگرام ہی نہیں جنوں سمجھ آ رہی ہے ہاتھ کھڑا کر کے آپ کو سبحان اللہ ارسلتنی الہ رجل لا یرید الموت تو نے یا رب مجھے ایسے بندے کے پاس بھیجا ہے جدا فوت ہون دا کوئی پروگرام ہے ہی ادھر مینوں تک کو سنو ایک کس کے جا کے اللہ نے تھوڑا جا اور آستہ بولو اتنا تو آستہ بولو میں سن ہی نہ سکا مولوی صاحب سون ڈالے ہو تو تھوڑے تے جان قربان اس واسطے نہیں کہ انہوں چھیڑو چھیڑنا نہیں انہوں نہ چھیڑنا مولوی مسکے لگاتے ہوتے ہیں نا تقریر کرتے کرتے سون ڈالے نلتا مسکے لاندے نے کوئی ہنج کر دے ہونج کر دے واج کھول دے چھوڑ دے بیب کھول دے فلان ان کو باتوں کے لیے نہیں آپ نے داڑھی رکھی ہوئی ہے اس لیے کہا ہے جان قربان غور نال سنو بھئی وہ جڑے موسیٰ پاک نے چنڈ مار کے اکھ گڈی اسرائیل دی یہ طاقت ہے موسیٰ وچ کے کوئی اونچا بولو طاقت ہے کہ اسرائیل دی اکھ کوئی کڈ سکدا ہے کڈ سکنا تے دور دی گل اکھ اسرائیل نو اکھ وکھا کوئی نہیں سکدا تو حضرت نے چنڈ ماری انہاں دی اکھ نکل گئی اللہ پاک کول پہنچ گئے انہاں کہا جے بندے ہل کلے جدا فوت ہون دا پروگرام اللہ نے فرمایا انج نہیں
अख तेनू मैं मोड़ देंदा वा तो मेरे नबी दे बारे च गल कोई ना कर, तू अख ठीक करदा वा मैं तेरी, तो तू जा ते जाके मूसा पाक नू अर्ज कर बुजुर्गो जे तुहाडा आण दा प्रोग्राम नहीं तो इंज करो एक बैल दी कंड ते हथ रखो तो जितने तुहाडे हाथ थले बाल आवणगे इतने साल होर जी लो। वो आए जी, आए हुण डरदे डरदे आए ने भी अगे जी अख कढाई तो आए जदों तो आन के बड़े डर नाल आखिया जी मैं इजराइल हाँ जिहदी अख कढी है। अल्लाह पाक फरमांदा है जे तुसां फौत नहीं होना चाहते तो दांद बैल दी कंड ते हथ रखो तो जितने तुहाडे हाथ तले बाल आवणगे उतने साल तुहाडी जिंदगी वधा दी जाए। उन्हें आ गया तो फिर की होएगा? उन्हें कहा मैं फिर आ जाऊँ, रूह तो तुहाडी कढनी है, आमना तो मैं फिर है। उन्हें आख्या तो फिर जे तू फिर आवेगा तो हुण ही चलदे तो हाथ जोड़ के इजराइल अर्ज की थी है कलीमुल्ला एक गल तो दसो जे जाने वास्ते तैयार हो तो पहला तप क्यों मारे है, पहला ही टुर चलो यार। उन्हें आख्या पहले चंड मारी इस वास्ते नहीं कि मैनू रहन दे थे दुनिया च, जाना नहीं मैं, चंड पे ता मारी है चुप करके तू आया है ना सलाम ना कलाम सीधा रूह कढ़न आ गया है। और मैं तो तेनू चंड मार के अदब सिखाया है जी, ना मुंह चुक के टुर चल, मेरे बाद आने वाला एक आ रहा है ना ओदा मुहम्मद अरबी है, इंजी ओदे कोल ना टुर जाई, पहले सलाम करी इजाजत नहीं, सलाम करी जे इजाजत देवे फिर नेड़े आई, क्योंकि हम तो नौकर हैं वो आका